هذه هي حلاوتها في الجزائر. تكوني قاعدة مع سخانه هذيك، ما نحكي لكمش، تقولها كيف في الكوشة تجي في راسك تقولي allez ولا غنخرج نروح نبحروا شوية. خرجنا ماشي بعيد، غير قدام Sablettes، قدام الجامع الكبير، واحد الهوا ما نحكي لكمش. الدراري يعوموا في البحر، خدموا très très bien. هيا باش نضحككم، على بالكم واش جبنا العشاء؟ جبنا شكشوكه بصل وطوماطيش، وجبنا سلق وبطاطا، وهذا انا الشرس تاعي انايا، و pizza carrée. هيا الدراري بصباحهم يلعبوا. لما نحكي لكم les familles، الله يبارك لهم، يلحقوا en famille famille. واش نقول لكم، الله يدومها. والله يعجبني بزاف انا الحال هكا، لو كان نلقى كل يوم نخرج هكا، كل يوم نخرج en famille، نقعدوا نضحكوا نقصروا، c'est magnifique والله. C'est des jours que tu oublies pas. هذاك الهواء، البحر، je sais pas، بلادنا بزاف حلوة وشابه، الله يبارك. يا ربي ان شاء الله كمل لي، خلي لي صحتي باش كل وقت نولي نجوز بلادي ونحوس ونقعد فيها ونحي الغمة اللي في قلبي. هذا واش حبيت نقول، نخليكم تكملوا الفيديو حتى الاخر. Toutes, même le truc là, on peut le voir. Je suis allée le monument. Non, pas les petits. Oui, la.